سہی، یک جو ادیب ایں، دانشور ایں، ہما وزی سوچ، فکر مطابق جو کستیں نوجوان نسل ءَ یک جو کستیں ٹرینڈ کھنگ ایں۔ چے وجوہاتاں جو کہ بلوچستان ءِ ادیب دانشور ہمکر کتاباں جو کستیں لکھگا نیاں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ من شکور زاہد، اسسٹنٹ پروفیسر، PhD اسکالر آں اے ٹائما، اور اے ٹائما من جنرل سیکرٹری بلوچی ادبی سوسائٹی کوئٹہ۔ تئی یک سوال ایشا کہ ادیب یا مئے وانوک لکھوک، اسٹوڈنٹ بہ باں، نودربر بہ باں، چاہے زانتکار و دانشور بہ باں، اے کتاب ءَ چہ چیا دور انت؟ تئی اولی جست ایش انت۔ منی خیال ءَ کتاب ءَ چہ اینکہ دور نہ انت، ایشی ءِ یک سبب مئے ادءِ حالات و واقعات بوت کناں۔ دومی بچار ہر مردم ءَ را یک لاپے لوٹیت۔ لاپ ءِ شوہاز ءَ مردم کہ درکپی، ظاہر ایں بازیں چیزاں سائیڈ ءَ ایر کنت۔ مئے ادیب گیشتر نہ، گیشتریں مردم مئے بزگ و بے روزگار انت۔ ہمے خاطرا آ وتی لاپ ءِ شوہاز ءَ مختلفیں جاگہ رواں، نوکری کناں، کار ءَ کناں۔ ہمے خاطرا محسوس ہمے بی کہ کتاباں دوراں۔ حالانکہ مئے کرا گونڈیں گونڈیں جاگہاں لائبریری استیں۔ پرز کاں یک کوچگے استیں، آواران ءِ گونڈیں کلی گشکور، اودا ہم لائبریری جوڑیں، کاران ءَ لائبریری، تربت ءِ گونڈیں گونڈیں جاگہاں لائبریری استاں۔ مئے کرا ہر کالج ءَ یک لائبریری، کتاب جاہے استیں۔ و کتاب جاہ استعمال ہم بوگا، اسٹوڈنٹ وانگا آں، مئے ادیب شاعر ہم رونت اودا مطالعہ کننت۔ دومی تئی جست ایشا کہ مئے ادیب و شاعر کہ وہدے بیمار بنت، ایشانا سرکار ءِ نیمگا چہ ہچ وڑیں ایڈے یا سپورٹے نہ رسیت۔ سرکار بچا وتی کچ ءَ چیزے و دیگا ایں، بلے پرز کاں تئی اسلام آباد ءَ چہ اودا یک ادارہ استیں، ادارہ، وشیں ادارہ ءِ نام ما خیر بے خیال کتا، اودا چہ چیزے ہما مرتگیناں یا زندگیں مئے پیریں کلانیں ادیب و شاعراں آہانا ہر 2 ماہ ءِ سرا 7، 7 ہزار روپیہ آنی سرا دیم دنت، یک منڈے سپورٹے۔ باقی ڈاکٹر مالک CM بوتا، آئی ءَ بازیں ادیب و شاعراناں وتی وزیر اعلی ءِ دوران ءَ کمک و مدد کتا۔ انوگیں سرکار ءَ ہم یک پروگرامے شروع کتا، آ شاعر و ادیب و میوزک ءِ ہرچی کہ مردم آں، آناں سپورٹ کنگا ایں۔ آناں چیزے زر داں تاکہ وتی کاروبارے بکن، اگاں یکے بیمار ایں، آ وتی علاج ءَ بکن۔ و باقی مئے کرا ادبی ادارہ استاں، بایدیں سرکار ادبی ادارہ نظر بداں۔ و آئی ءِ تہا ہم یک حصہ ئے ایر کنگ بہ بی، پرز کن 50 لکھیں، 30 لکھیں، اے پہ ادیب و شاعرانی بیماری ءِ کار ءِ خاطرا یا آہانی تنگ دستی آہانی کارا بیانت۔ پرز کن مئے کرا ادا ادارہ و چونیں یا باز آں، بلوچی ءِ ادارہ سک باز آں کہ بلوچی زبان و ادب ءِ خدمت ءَ کنگا آں۔ بلے سرکار ایوکا صرف یک ادارہ ئے استیں، آ بلوچی اکیڈمی ایں۔ ہمائی ءَ را زر دیگا ایں۔ آئی ءَ را اینیول گرانٹ 1.5 کروڑ رسی۔ آئی ءَ چہ علاوہ تقریباً 3، 4 کروڑ روپی آئی ءِ بینک ءَ ایکسٹرا ایر ایں کہ آنی ہما سوداں کشنت و پدا کار کناں۔ و دگہ لہتیں ادارہ ایشاناں زر دیاں۔ نوں انچو زر ءِ توکا اے صرف 12، 13 یا 14 یا 20 کتاب چاپ کناں، دگہ ہچ کار نیست ایں۔ بایدیں اے وڑیں ادارہ کہ انچو زر ایشاناں است ایں، اے بیماریں ادیب و شاعراناں سپورٹ بکناں، ایشانی بیماری ءِ وقت ءَ ایشانی علاج ءَ بکناں، ایشاناں زر بدیاں و مصیبت ءِ وقت ءَ ایشانی ہما کمک ءَ بکناں۔ بلے اودا اے وڑیں کار وتی جاگہ ءَ، یک ادیبے ءِ سالروچ ءِ دارگ ءَ ہم ایشاناں بگوش ئے، گوشاں مئے کرا اے وڑیں دود و چے نیست کہ ما یک سالروچ ءَ بداراں یا پروگرام بکناں۔ اودا صرف 20 کتاب چاپ بیت و بس۔ نوں اینچو زر ایر آں، اے زراں بایدیں ادیب و شاعرانی سرا خرچ بکناں۔ و ما سرکار ءَ چہ ہم لوٹ کنیں کہ اے دگہ ادارہ استاں، ادبی گل آں، اے درساناں سپورٹ بکن و درساناں گرانٹ بدنتیں، سالانہ گرانٹ۔ وقتے کہ ادارہ باز باں و اداراناں زر بیتیں، گڑا تئی ادارہاں چہ منسلکیں شاعر و ادیب بیماری ءِ واسطہ ٹائم ءَ پریشان نہ بنتیں۔ من گوں سرکار ءَ ہمے چیا کنی کہ اپیل ءَ کنی، بلوچی زبان ءِ یا براہوئی یا پشتو یا ہرچی کہ علاقائی زبانانی گل استاں، ادارہ استاں، آہاناں اینیول گرانٹ بدنتیں۔